بعد از انتظاری‌های طولانی و کوشش‌های زیاد، بالاخره از گشتین ملی تاجیکی گشتینگیری اولین مراتبه چمپیونات جهان دایر می‌گردد. برگزار شوی قهرمانی جهان دوامی 2 روز، روزهای 30 و 31 آگوست در پایتخت تاجیکستان شهر دلارای دوشنبه به نقشه گرفته شده است. همه در یک سطح بسیار هم بلند آمادگی دیده ایستادند. همه کارها در سطح بسیار هم بلند است و چون شما هم چون کارشناس فدراسیون بین المللی گشتنگیری هستید، از اولین چمپیونات جهان اوید به گشتنگیری چی انتظاری ها دارید؟ به هر حال با این ثمره تلاش در واقع یک ملت هست و حمایت های در واقع رئیس جمهور محترم تاجیکستان، رئیس محترم شهر دوشنبه که واقعا فعل خواستن رو اینجا صرف کردن، دستورات و سفارشات و حمایت هایی کردن. الان که شما می‌بینید مسابقات جهانی برگزار میشه، این سالها تلاش پشتش بوده که به هر حال به صورت عملی این کار انجام شده و الان نتایجش رو می‌بینیم. من فکر می‌کنم که این تاریخ به هر حال شما حالا قسمت موزه هم ان شاءالله تشریف می‌برید و می‌بینید این به هر حال این ورزشی است که 4000 سال قدمت داره، خاستگاهش در واقع این منطقه هست و الان به صف در واقع ورزش‌های نوین اضافه شد و من فکر میکنم که بسیار جای پیشرفت داره و در سالهای آینده با ورودش به مسابقات و گیم های مختلف از کشتیگیری بیشتر میشنویم. امیدوارم که این راهی که آغاز شده با شدت و قدرت و حمایت همچنان در واقع هم دولت محترم تاجیکستان که همیشه حمایت کرده، پشتیبانی کرده، همین رشته و هم سایر رشته این رشته رو به صورت خاص حمایت کنه تا سرمقصد منظورش که ما بازی‌های آسیایی یا بازی‌های به هر حال در قدم بلندتر و در نگاه کلان بازی‌های المپیک برسیم. دوامی چند روز می شود که کارهای آمادگی نیز جهت برگزار شوی مسابقه جریان دارد. تلاش‌ها و کوشش‌های مسئولین هم بر آن است که چمپیونات جهان اوید به گشتنگیری در سطح بسیار بلند برگزار گردد. آمادگی ها در کدام سطح قرار دارد و چگونه آمادگی دیده ایستاده از فدراسیون بین المللی گشتنگیری در یکجایی با فدراسیون گشتنگیری تاجیکستان؟ به هر حال همونجوری که مستحضرید این اولین دوره مسابقات قهرمانی بزرگسالان جهان در رشته گشتنگیری هست که به هر حال برای اولین بار این اتفاق بزرگ و تاریخی در دوشنبه در واقع در سرزمین مادری این رشته داره برگزار میشه. بیش از 60 کشور دنیا اعلام آمادگی کردن برای حضور در این مسابقات، ضمن اینکه در روز اول اولین کنگره جهانی این رشته هم در دوشنبه برگزار میشه. به هر حال همونجوری که شما به تصویر کشیدید سالن مسابقه حدوداً آماده هست. در واقع هتل های اسکان در واقع هم مهمانای VIP هم ورزشکاران، سرپرستان، داوران به صورت جداگانه همه آماده هست. برنامه ها ریخته شده و در واقع اینکه هر کاری که لازم هست برای اینکه یک مسابقه جهانی در بهترین سطحش برگزار بشه آماده هست. امیدواریم که مسابقه خوبی رو شاهد باشیم در شهر دوشنبه.
برای اشتراک در اولین چمپیونات جهان اوید به گوشتنگیری ورزشکاران از کشورهای مختلف جهان اشتراک نموده برای مجموع مدال‌ها مبارزه میبرند. در این میان ورزشکاران تاجیک هم از هیئت دو دسته اشتراک می‌نمایند که تعداد آنها را در مجموع 18 ورزشکار تشکیل می‌دهد. омодагиҳо барои аввалин чемпионати ҷаҳон оид ба гӯштингирӣ рафта истодааст. айни замон гурӯҳи корӣ дар ҳайати 40 нафар гурӯҳи корӣ яъне ки омодагиҳои худро дидастанд. ҳар кас ба самти кори худаш яъне ки омода ҳаст. айни замон 62 давлати ҷаҳон ба мо дархостҳои худро пешниҳод карданд ки шумораи умумии иштирокчиён, меҳмон, варзишгар, довар 230 нафарро дар бар мегирад. варзишгарон бошанд аллакай зиёда аз 120 нафар варзишгари хориҷӣ ба ғайр аз тимҳои ҷумҳурии Тоҷикистон ба қайд гирифта шудаанд. аз ҷумҳурии Тоҷикистон бошад 2 тим ширкат меварзанд, яъне ки дастаи мунтахаби ҷумҳурии Тоҷикистон ва дастаи дуюме ки дар ҷоми муҳтарам раиси федератсия интихоб гардиданд. тими дуюм яъне ки иштирок мекунанд, Тоҷикистонро муаррифӣ менамоянд. тавре ки огаҳ ҳастем, то оғози мусобиқа наздик ба 10 рӯз боқӣ мондааст ва кадом корҳое ки анҷом наёфтанд дар ҳоли анҷомёбӣ ҳастанд? به هر حال ما اون کارهای اصلی و در واقع کارهایی که باید انجام شد انجام شده. در واقع اینکه دعوت مهمانان بوده، تهیه ویزا براشون، هتل ها، سالن مسابقه رو میبینید که تقریبا آماده هست و ما به قول معروف زودتر از موعد و آن تایم و جلوتر از برنامه حاضر هستیم. من فکر میکنم که کارهای اساسی انجام شده. یک سری هماهنگ‌های بین دستگاهی هست و اونا هم در این روزها انجام میشه انشالله و مورد خاصی برای نگرانی وجود نداره. من فکر میکنم که از برنامه‌ای که در واقع تایم باند کرده بودیم برای مسابقات جلوتر هستیم و هیچ جای نگرانی نیست. ҳайати мунтахаби гӯштингирии Тоҷикистон ҳам ҷиҳати иштирок дар аввалин чемпионати ҷаҳон давоми чанд вақт мешавад ки дар машқҳои дастаҷамона қарор дорад. омодагиҳои дастаҷамонаи мунтахаби гӯштингирӣ дар толори варзиши донишкадаи тарбияи ҷисмонӣ ба роҳ монда шудааст. тамринҳоро ба онҳо сармураббии тими мунтахаби Тоҷикистон оид ба гӯштини миллии гӯштингирӣ Хуршед Ибайдуллоев мегузаронад. طبق گفته سرمربی آمادگی‌های ورزشکاران در اولین چمپیونات جهان اوید به گوشتنگیری در سطح بلند قرار داشته از آنها انتظار نتیجه‌های بهتر هستند. آمادگی خیلی خوب است. در اولین قهرمانی جهان که در جمهوری تاجیکستان شده میگذرد اوید به گوشتنگیری آمادگی خیلی خوب است و دو دسته که از جمهوری تاجیکستان در قهرمانی جهان اشتراک میکنند در یک گروه در یک زیر گروه گوشتین میگیرند با زیاده از 60 دولتی که در اینجا درخواست خود را پیشنهاد کردند. در حال خیلی خوب است آمادگی ها. دسته منتخب چی پسران چی دختران آمادگی خوب دارند. رقابت‌ها در قهرمانی جهان از روی 9 وزن صورت می‌گیرد. تاجیکستان را در هر یک وزن 2 نفر نمایندگی می‌کنند.
улураҷаб халифаев ва шаъбу саид аброров дар вазни то 65 кг, мирзоҷамил рамазонов бо масъуди аҳмадзод дар вазни то 71 кг, раҳматуллобек фарҳодов бо қоим шукронов дар вазни то 78 кг, умар расулов бо ҳамроҳии ҳақназар назаров зери вазни то 86 кг, улуғбек раҳимов бо кароматулло ҳакимов дар вазни то 95 кг ва миёни сангин вазнҳо шакар маҳмад мирмаҳмадов ва шариф назриев ҳамчун мизбон баҳри касби медал талош хоҳанд кард. дастаи якуми мо варзишгароне ҳастанд ки дар чемпионати ҷумҳурии тоҷикистон ғолиб омаданд ва баъдан дар мусобиқаи байналмилалӣ ки зиёда аз 29 давлат дар ҷоми раиси шаҳри душанбе иштирок карданд, ҳамун варзишгароне ки дар чемпионати ҷумҳурии тоҷикистон ҷои якум дуюмро ишғол карданд ва дар қаҳрамонӣ дар ҷоми раиси шаҳри душанбе ҳам иштирок карданд, миёни 29 давлат дар мусобиқаи байналмилалӣ ҷои якуму дуюмро ишғол карданд. онҳо ҳайати дастаи якуми дастаи мунтахаби ҷумҳурии тоҷикистон буданд ва мо дастаи дуюмро аз мусобиқаи ҷоми раиси федератсияи гӯштингирӣ дар шаҳри хуҷанд интихоб кардем ва бар ин мусобиқа сафарбар кардем. боиси хурсандӣ мо варзишгарон мебошад ки аввалин бор дар ҷумҳурии худамон дар ватани азизи худамон бори аввал чемпионати ҷаҳон баргузор мегардад ки мо варзишгаро тавонистем ки як гурӯҳ варзишгарои тими мунтахаби гӯштини миллӣ тавонистем ки дар он гӯштинро хат гирем ва дар он гӯштини якумин бор дар чемпионати ҷаҳон ки дар ҷумҳурии худамон баргузор мегардад баромад карда парчами давлати азизи худамонро баланд бардорем ва чӣ хеле ки мебинед машқу тамринҳоямон дар сатҳи олӣ рафта истода аз саҳару бегоҳ тайёргарӣ ба чемпионати ҷаҳон баргузор карда истодем. ҳоло дар дастаи тими мунтахаби ҷумҳурии тоҷикистон тамрин карда ва дар аввалин мусобиқаи чемпионати ҷаҳон ки аз риштаи гӯштини миллӣ гӯштингирӣ мебошад ки дар ҷумҳурии мо аввалин бор баргузор мешавад, омодагиҳо дар сатҳи хуб гузашта истодааст. бо варзишгарони ҷумҳурии тоҷикистон тамрин карда бо устодон ва умедворем ки дар ин мусобиқа ба зинаҳои ифтихорӣ бароем. миёни бонувон ҳам рақобатҳо барои се маҷмӯи медалҳо доир хоҳад шуд. дар вазни 52 кг Мадина Қурбонзода бо Рӯзигули Ҳасан, дар вазни 70 кг Ҷонона Назарова бо Шоҳида Қаландарова ва дар вазни ба изофаи 70 кг Мавлуда Одинаева бо ҳамроҳии Сабрина Холова муаррифгари гӯштини бонувони меҳан ба ҳисоб мераванд. мадина Қурбонзода ба қатори 6 бонуе ки дар аввалин чемпионати ҷаҳон оид ба гӯштингирӣ иштирок мекунад шомил аст. мухлисону алоқамандони ин риштаи варзиш аз ҳунарнамоии ин гурдофариди тоҷик дар мусобиқаҳои дохилию байналмилалӣ ба хубӣ ошноӣ доранд. мадина айни ҳол 16 сол дорад. ҳунарнамои хуби ӯро мо борҳо шоҳид шудаем ва умед дорем ки дар ин чемпионати ҷаҳон аз худ ҳунару маҳорати олӣ нишон медиҳад. дар ин намуди гӯштини миллӣ бори дуввум мебошад ки иштирок карда истодам ва аввалин маротиба мешавад ки берун аз ҷумҳуриямон дар намуди гӯштини миллӣ гӯштингирӣ чемпионати ҷаҳон дар тоҷикистон мегузарад. дар инҷо дар вазни 52 кг тоҷикистонро муаррифӣ менамоям ва мехоҳам ки сазовори ҷои намоён гардам ва давлати худро парчамашро баланд бардорам. мо медонем ки ин мусобиқа бори аввал аст ва дар як сатҳи бошукӯҳ ҳам аллакай аз ҷараёни омодагиҳо баргузоршавиаш ба нақша гирифта шудааст ва ин ҷо тавре ки ҳама
میدونند نقش اساسی را در رقابت‌ها این داوران میگذارند و چون شما در این مسابقه همچون سرداور مسابقه هستید، داوران از کدام کشورها دعوت شدند و قبل از برگزار شدن مسابقه کدام کارها را همچون کارهای فهماندهی با داوران شما مشورت میکنید؟ ما بیش از 20 تا داور بین‌المللی به این مسابقات دعوت کردیم که 4 نفر اونا از تاجیکستان هستن، بقیه خارج از تاجیکستان هستن، داورایی که با تجربه با درجه بین‌المللی هستن. ضمن اینکه قبل از مسابقات هم ما یک سمینار و در واقع یک ارتقای سطح داوری 30 بین‌المللی رو هم روز قبل از مسابقات خواهیم داشت که به تعداد در واقع داوران بین‌المللی ما اضافه خواهد شد. مبلغ جایزوی مسابقه $400,000 را تشکیل می‌دهد که برای غالبان در همه وزن‌ها $20,000، برای برندگان نشان نقره $10,000 و برای برندگان نشان‌های برنجی $5,000 مقرر شده است. باید قید نماییم که همه کارهای آمادگی در مکان برگزار شوی چمپیونات جهان اوید به گشتنگیری مرحله به مرحله پشت سر شده ایستاده است و علاقه تمرین‌ها نیز برای مراسم کشوده شوی مسابقه آغاز گردیده آمادگی‌ها در سطح بسیار بلند جریان دارد. بیش از 40 تا کشور رو داشتیم در مسابقات جام محترم رئیس شهر، همچنین قهرمانی آسیا که در همین دوشنبه برگزار شد. این بالاترین شرکت کننده ما هم از لحاظ تعداد پرچم کشورهایی که حضور دارن و هم تعداد نفراتی که شرکت کننده هستند و در سطح بسیار بالاتری داره برگزار میشه و این طبیعی هست با توجه به اینکه مسابقات متعددی داره در رشته کشتیگیری هر سال برگزار میشه. هر سال در واقع معرفی و شناسایی به کشورهای مختلف بیشتر شده و اونا هم درخواست‌های بیشتری داشتن برای حضور در مسابقات ما. همچنین تعداد فدراسیون‌های ما در کشورهای دنیا رو به پیشرفت هست و این در واقع نوید اینو میده که ما زودتر به هر حال یک خانواده بزرگ و با انسجام بیشتری در جهان در واقع به عنوان خانواده کشتیگیری پدیدار بشیم. امید بر آن می‌بندیم که پهلوانان تاجیک همچون وطنداران این نمود گشتین در نخستین چمپیونات جهان اوید به گشتینگیری زینه‌های افتخاری را صاحب شده دل مخلصان را شاد و مسرور می‌گردانند.